کوچه‌میز خلوت ایدی، سن منی یالقیز تاپدین. همی ووردون، همی بیر آلما الیمدن قاپدین. آغلایا، آغلایا باش قانلی قاییتدیم آناما. دئدیم ایواندا ییخیلدیم، دئمه‌دیم سن چاپدین. گؤیلومو آلماغا گلدیم بیزه آخشام چاغیسی. قاپدیغین آلمانی قایتاردین، اوزومدن اؤپدون. من او گوندن کی باشیم سیندی، قوشوم قوندو سنه. بیر گویرچین کیمی کؤنلوم قوشونا دن سپدین. من سئویردیم سنی، آمما سنی کیم گؤردو دئدی کی بو چنگیزدی یا نرگس، باشیوا کول تپدی. وارلی ائولنسه دئیرلر، گلین آی پارچاسیدیر. کاسیب ائولنسه دئیرلر، بونو هاردان تاپدین؟